ہائے میں ٹھر ونڄاں۔ میں ہݨے تیکوں یاد کیتم، تیری ݙاڈھی وݙی عمر آئی وی، ݙاڈھی، توں مردی کن وے حالی۔ میں کہ میری بھیݨ دا پتہ کراں۔ ہائے ہائے میں صدقے ونڄاں، میری بھیݨ اڄ میرے نال قسمت نال گھر آ ڳئی ہے، میں ݙاڈھی اداس تھی ٻیٹھی ہاں۔ سدھی جڑ ٻہہ، جڑ ٻہہ، اتوں تے جڑ ٻہہ، جڑ ٻہہ۔ ٹھیک رہ ڳئی؟ ہاں، توں ٹھیک ہے سکینہ بھیݨ؟ ٻیا میری بھیݨ توں تکڑی رہ ڳئی، بھڑ رہ ڳئی نی، ٻال ٻچے سارے ٹھیک ہن، حق ہمسائے، میرا بھرا ہی ٹھیک ہے؟ جی ہاں۔ میرے بھݨیجا ٹھیک ہن؟ ہاں۔ ادھی جݙݨ دی آ مہنگائی ہے، اے کوئی کہیں دے گھر لنگھ نہیں ویندا۔ جی ہاں، بالکل صحیح آکھے وے۔ ٻیا پرو ہاجرہ ہوری ٹھیک ہن؟ ہاں، او میرا ݙتو بھرا ٹھیک آ؟ ہاں۔ فیضو ٹھیک آ؟ جی ہاں۔ نکا ٹھیک ودا؟ ہاں، او ٹھیک۔ کوڑے تے مٹھے دی سݨا۔ بس او ای شودے گھلیندے ودن۔ ہاں، میں سݨے کوڑا بیمار ہے۔ ہاں، بیمار ہے۔ گردیاں چ پتھری ݙسی نے۔ ہاں۔ اور آپریشن کہیں نہ کروا دی، مہنگائی ہے، آپریشن تے اتنا پیسے لڳدن۔ شودے غریب ہن، کیݙو آنے، ݙیکھ عمران خان مہنگائی ودھائی کھڑے۔ توں صحیح آہدی پئی ادھی، صحیح آہدی پئی۔ ٻیا ادھی توں ٹھیک ٹھیک؟ میرا بھݨویا ٹھیک ہے؟ ایہو جوڑیں چ درد ہوندے، شام دا لتیں درد ہوندے۔ چاول تے کھاندی آں ادھی۔ میں کوں پٹھیں چ چھک پوندی ہے، ولا بخار، بخار، عیسو کوں بخار، خمیسو کوں بخار، تے ݙوہیں بھݨیجے، ݙوہیں کوں بیمار، بخار۔ 103 تے بخار۔ ہݨ بچا تھی ڳئے؟ ہاں ہاں، اللہ دی واروں خیر ہووے، اللہ حیاتی رکھنے، ݙو تے داݨے ہن میݙے۔ ہائے، ادھی رتوں اچ وفا نہیں رہ ڳئی، کوئی کہیں دے گھر لنگھ نہیں ویندا، کوئی کہیں دے گھر لنگھ ونڄے تے کجھ کھاوݨ آئے ٻیٹھے۔ بس۔ جݙݨ دا عمران خان ٻیٹھے تے مہنگائی، ایجھی قہر وسائے سی، قہر وسائے سی، جیڑھا 200 روپے، 150 روپے کلو گھیو ہوندا، 350 روپے تے۔ ایہو تے مہنگائی ودھائی کھڑے، اللہ پتہ کݙݨ لاسی۔ اچھا توں سݨا ڑی، میں سݨیا ہاجرہ دی دھی نکل ڳئی ہے۔ ہاں، نکل ڳئی ہے۔ بس اللہ دھیری ݙیوے تے نیک ݙیوے۔ میݙی ہویا تاں میں تاں ڳچی گھٹ سٹیساں۔ ہاں، میں آپ ہی وکدا۔ ادھی میں سݨیا کہ امیر ہن، تکڑے ہن۔ ہاں، پچھوں تکڑی او ہن، امیر ہی ہن۔ ولا چھوہر کوں قابو عیش کریسی، عیش کریسی۔ ہاں، آپے ماء پیو کے توڑی دھیری نال رسی، آپے ٹھہہ پوسن۔ ادھی اللہ دھیریں دے نصیب چنڳے کرے۔ ہاں، باقی نک نک پوا ونڄے ماء پیو دا۔ ہاں، اے ہے، دھیریں سیاݨیاں بݨن۔ اچھا ٻیا توں سݨا۔ بس میں ٹھیک ہاں، بس کوئی نویں تازی، کوئی علاقے دی۔ بس۔ ایں دفعہ امب دا اچار نہیں وی پاتا؟ کائنا، امبلے ہی نہیں۔ چاتی کن وی آئی کشائی؟ کائنا۔ اڳے تے اے ڈونگا بھیݨ واسطے لکائی ودی ہوندی کچھ۔ اچھا، مویا بھݨویا تیݙا خرچہ ݙیندا نہیں۔ ایہو حال ہے بی بی، ایہو حال ہے۔ اڄ جیڑھا کماتا نہ توں نہیں۔ ݙیکھ میں گری تھئی لاتھی آں۔ ہاں، کمزور تھئی لاتھی۔ صدقے ونڄاں میری بھیݨ، میری اپݨے گھر غربت نہیں تے کشا امداد ݙیواں تیکوں۔ توں کھل تے الوا گھندی میری سوہݨی بھیݨ، میکوں ایہو تاں نہ ݙرے ہے۔ ٻیا سݨا، کوئی نویں تازی سݨا۔ میں اڄ اداس تھئی ٻیٹھی، میں کہ میری پھاپھل بھیݨ آوے آ یا میں ونڄاں۔ پھاپھل اللہ سݨی، اللہ، او اللہ کنے کشا ٻی چا منگاں۔ ہاں، کیا ہے؟ منگ سݨیا، اساں کتھے منگدے؟ کہیں نہ، ہوں ویلے تے قبولیت دا وقت آ، میں کہ اللہ سئیں، میں پھاپھل بھیݨ واسطے مونجھی تھئی ٻیٹھی ہاں۔ اچھا۔ وی نہیں مارے، توں بھیݨ ہی۔ ہݨ تیرے کوں کیا ہی ہے، بخار کنوں سڑکدی ٻیٹھی ہاں، دوا دے پیسے کائنی۔ میں پیسے آندی ودی ہاں، میرے کول 50 روپے ہے۔ 50 روپے دا بی بی ٹیکہ نہیں کیا، ہک گولی نہیں ملدی۔ توں وہیں قسمت نال، چلو میں آکھیا میری بھیݨ آوسی کہ گوشت پکیساں 100 روپے دا گھن تے، اڳوں مہنگائی ہے بی بی۔ او کوڑا بھرا رشتہ ڳولیندا ودے، کئی تیݙی نظر رشتہ ہے شودا؟ کہیں نہ بی بی، رشتے اڄ کتھائیں لبھدے نہیں۔ جتیاں گھساوݨے پوندن، جتیاں۔ اے تے توں ٹھیک آہدی، توں جتیاں گھساوݨیاں پوندن، رشتے کیڑھا اڳوں ایویں مل پوندن۔ ہاں، ہک کوں ملدی نہیں، ٻیا ݙوجھا پرنیندا ودے، ݙوجھی ڳولیندا ودے۔ او ودا نہیں عمران ٹوبہ، ترے رناں گھدی کھڑے مویا۔ ہاں۔ اے سارا ہمسایا، ترے رناں ہن سی، 15، 16 ٻال ہن سی، اڄاں ٻی رناں۔ کل میں اوکوں ݙٹھے، میں کار تے ٻی رن چاتی ویندا، مویا قہر لیسی۔ ایندے جوانے کوں خدا پُچھسی، ادی، ترے رناں۔ ترے رناں، ہک گھدی سی ارائݨ، ٻی گھدی سی اپݨی، ٻی گھدی سی کمبھاری، ولا ہک پنج ٻال ہن ہک دے، ہک اچوں چھی ٻال ہن سی، ولا ٻی جیڑھی ارائݨ گھدی سی اوندے اچوں ݙو ڄݨوائی ٻیٹھے، اڄاں ولا ٻی رن چاتی ودا وی کار تے، کل ݙٹھے میں اپݨی اکھیں نال۔ ݙیکھ، ݙیکھ۔ کیا بݨسی دنیا دا؟ ادی مخلص کوئی رہ نہیں ڳیا۔ خون اچ جوان اوویں کمینے تھیندے ویندن میرے کول۔ خراب تھی ڳئے۔ پھاپھل بھیݨ، اعتبار نہ کرے بندہ کہیں تے۔ ساݙے اپݨے پئے متاں کݙے ونڄے نا، اساں لوکیں دی ڳالھ۔ ساݙے پئے شودے مزدوری والے ہن، او تے کاریں والے ہن، زمیندار ہن۔ کمیندے کھڑے، لکھ روپیہ ہک ݙینہہ دی تنخواہ ہے انہیں دی۔ بی بی، ہر پاسے ایہے حالات ہن، جوان گھر دے رنیں کوں خرچہ نہیں ݙیندے، ٻاہروں دے کوں خوش تھی تے ݙیکھیا کار تے چاتی ویندا وی، رن دے ڳل اچ بوچھݨا وی، برقع کائنا پاتی ویندے وی، توبہ۔ معافی۔ موئی سویرے تے تقریر کریندی ٻیٹھی ہے۔ پاݨی روٹی دا نہیں سی پچھیا، میری بھیݨ کھلی۔ ہیں، کیا آہدی پئی؟ میں ذرا کنے دا مسئلہ ہے، ݙوری تھی ڳیاں۔ ادی میں آکھی میکوں تیݙا احساس تھیندا پئے۔ بھیݨی دا احساس تھیوے۔ ایویں کوئی ٻیا تے کرے۔ ادی پچھے میں ویندی ہاں، بھرا تیݙا آیا ٻیٹھا سی، روٹی منگدا پیا سی، پکا تے رکھی آئی ہاں، لہاٹ پاڑے نپی آئی ہاں۔ میرے واسطے نہیں ویں چاتی، میری بھیݨ بکھی ٻیٹھی ہوسی، ڳاٹے بھنی۔ ہݨ ویندی؟ گوشت منگواؤں ہا، تیݙے اتے چٹ کروں ہا۔ نہیں، نہیں، نہ چٹ کرو، میں ویندی پئی ہاں۔ گھر روٹی پکی لاتھی ہے۔ تے روٹی پکی لاتھی ہے، میرے واسطے چاتی آویں ہا۔ اچھا، ہݨ ویندی تے پچھے ونڄ۔ سارے پکائے نہیں، ہک اپݨے واسطے کت بھرویں۔ آ بکھی آئی، میریاں بھیݨیں تاں بکھیاں ہن، جیلے آندیاں ہن گھتو سکھڑیاں۔ کشا چاتی نہیں آندیاں۔ اچھا، ادی۔ ونڄ، ونڄ۔ ونڄ، ونڄ، منگئی ہے۔ منگئی ہے، کہیں دے گھر ونڄیندے تے خالی ہتھ نہیں ونڄیندا۔ تیکوں نہیں پتی، ہر کہیں دے حالات اوکھے ہن۔ خالی ہتھ ٹر پئیں۔ اچھا، ونڄ ہݨ ونڄ، میرا بھرا روٹی کھاوݨ آندا وے، وت ولا آوے کٹی۔ کٹیندا تے نہیں۔ آ چل واہوں چا پچھے، میں ولا سمدی ہاں، میرے سر اچ درد ہے۔ منگائی اچ کہیں دے گھر نہیں ونڄیندا، جݙݨ دا وزیر اعظم ٻیٹھے عمران خان، جݙݨ دا ٻیٹھے منگائی۔ روٹی نہیں پچھی نا، پاݨی پچھے سی۔ ونڄ، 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 دروازہ کھلیا کھڑے۔ سکینہ بھیݨ کوں تے حملہ کدے پتہ لڳے۔ اے تے ہے۔ اے تے ہے، منگائی ہے، کرو ونڄ تے اپݨے بھݨویے کوں سلام ݙیویں چا میرے بھرا کوں۔ آکھیں تیݙی بھیݨ، سکینہ بھیݨ، ایویں ڈھیر سارے دعا سلام ݙیندی پئی، سکینہ اوپر ہاجرہ کوں ݙیویں چا، اتو کوں ݙیویں چا، عیسو کوں ݙیویں چا، سارے کوں سلام ݙیویں چا۔ میݙی واروں زندگی دا کوئی پتہ۔ انہیں دا وعلیکم السلام آکھی ونڄ۔ آہا، ونڄ، ونڄ، ونڄ ہݨ پئے تیݙا ٻیٹھا ہوسی، موئی ڳچی پئے ویندی، ایں ڳالھوں تے کتھے ونڄݨ نہیں ݙیندا۔ منگائی اتوں اتنا ہے، لوک ڳاٹے ودا پندے، ٻیلی کہیں دے گھر ٹکر دا تراڑا ݙے آؤں۔ اساں آپ پورے سورے ہوسے، ݙیکھ سہی آ ویندی نی ݙوپہریں دا ساݙے گھر۔ تمام دوستوں سے گزارش ہے کہ اگر آپ کو ہماری یہ فنی ویڈیوز اچھی لگتی ہیں تو ہمیں کمنٹ کر کے ہماری حوصلہ افزائی ضرور کریں، اور مزید فنی ویڈیوز اچھی اچھی دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل آر جے مہوش کو ضرور سبسکرائب کریں، اور آج کی ویڈیو پر جا کر بتائیں کہ آج کی ہماری یہ ویڈیو آپ لوگوں کو کیسی لگی۔ ملتے ہیں کسی اچھی سی ویڈیو میں، تب تک کے لیے اپنی میزبان آر جے مہوش کو دیجیے اجازت اور اپنی دعاؤں میں یاد رکھیے۔ اللہ نگہبان۔